اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میرے نہایتی واجب القدر دوستو بزرگو جی ساتھیو دور نزدیک تو جتنے مہمان آئے ہو ساریاں کی میری طرفوں اور میری اس پوری ٹیم کی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بعد عرض ہے کہ جس طرح سارے دوست بخوبی واقف ہو کہ اج نی محفل مرحوم شیر خوان چودھری نور الہی صاحب جڑے اس دنیا فانی تو کوچ کر کے انہوں نے یاد یہ محفل منعقد ہوئی اساں کی یاد کرنے والے جناب چودھری مشتاق صاحب اور چودھری عبد القیوم صاحب چودھری مہتاب صاحب انہیں یاد کیتا انہوں نے حکم تے اساں حاضر ہوئے ہاں آخیا سجنوں جان والا تو دنیا تو چلا جانا لیکن اس دیا یاداں بے ساختہ تڑپانیاں کچھ جان والے ایسے ہونے کہ جنہاں نے غم بندہ ساری زندگی نہیں بھلائی سکنا چودھری نور الہی صاحب ساڑے بزرگ سے انہوں نے ایک اچھا شرخانہ شمار کیتا جانا سا خطہ پٹھوار نے اندر خطہ کشمیر نے اندر انہوں نے ایک نام سا تو تساں لوکاں نے یہ بڑا سرمایہ سن ایک یاد سن خاص کری راجدھانی جڑا چول صاحب نا یہ گرایا اس نا متعارف بڑا لوکاں کرایا نے ہزارے نا تے اللہ پاک انہاں کی جوار رحمت جگہ عطا فرمان اور جنت فردوس وچ اعلی مقام عطا فرمان دوستو انسانیاں یاداں ہی رہ جانیاں کچھ عرصہ پہلا میں چودھری صاحب نال اتھے غالباً محفل واقعہ موات ایک سٹوری میں تا انہاں پڑھی دواں تے اج چودھری صاحب نہیں ہے میرے نال وہ دنیا فانی تو چلے گئے اج اساں انہاں نے یاد وچ شیر پڑھنے ہاں کل ہوئی سکنا اساں نہ ماساں نے یاد وچ کوئی اس سٹیج تے بہ کے کوئی شیر پڑھے کیونکہ ایک پل نہ ایک سیکنڈ نہ بندے کی نہیں پتا اصل وچ حقیقت ہے کہ کل نفس ذائقہ الموت کہ ہر ایک نفس نے موت نہ ذائقہ ضرور چکھنا کسے اج جانا کسے کل جانا پر جانا ضرور آ یہ حقیقت ہے جس نے تو سن آپ جڑا سڑیا کھاند پردا پیار نہ کہ اساں ہوئی سکنا اساں مرے ہی نہ ساری زندگی 100 سال جیساں 200 سال جیساں آخر پھر بھی جانا ہی ہے لیکن ایسی زندگی گزارو کہ جان تو بعد بھی اگر کوئی تسیں یاد کرے تو اچھے لفظ یاد کرے تے چودھری صاحب نہ اے تا قیامت تک زندہ رہ سی خطہ پٹھوار نے اندر کشمیر نے اندر بیرون ملک نے اندر پٹھوار نے ثقافت نال جتنے میں لوگ چاہن والے سنن والے جد بھی کوئی ذکر ہو سی تو انہوں نے نا ضرور ہو سی تو انہ لوکاں دیاں کمیاں تو نہیں پوریاں ہو سکنیاں لیکن اللہ نے فیصلے یہ بھی مننے پینے تے ساڑی دوائی ہے کہ اللہ پاک نے ذات انہاں کی جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمان باقی جو کچھ ماڑا چنگا جاننے ہاں کوشش کرساں اچھے طریقے نال بیان کراں تساں پورا دو پر سکون طریقے نال سنیا ہے تے کوشش کرساں کہ تساں دوستاں نال روح راضی کراں ایک دفعہ پیارے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نا کلمہ شریف یاد کرو تاکہ محفل نا آغاز کریے بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ صدقے یا رسول اللہ اسبے روٹین دو چار منٹ ساز اس نے تو بعد آواز میرے نال جناب ملک کلیم اوان صاحب
اے بھی تساں کی بڑیاں اچھیاں گلاں سناسن میں بھی کوشش کرساں کہ جو کچھ ذہن نے مطابق جڑنا سن دوستاں کے راضی کرا بسم اللہ جی برکت نام تو محفل آغاز کرنے ہوں جڑا کل کائنات نا مالک ہاں تو ایک آواز کی تھی آکھیا مولا عقل نا پلے فن مولا علم عقل نا پلے فن مولا او فقط تیرے سہارے تمام کرنا Thank you.
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم میرے قابل احترام بزرگو دوستو عزیزو السلام علیکم ورحمة الله وبركاته بعد سلام عرض ہے کہ جڑی آج دی اے محفل تو سب برانس جائی آسان اے بزرگ اللہ پاک میں جوارے نعمتی جو جگہ عطا فرمان مرحوم چودری نور علی صاحب انہوں نے شہزادے اللہ پاک انہوں نے زندگی بھی خوشیاں عطا فرمائیں چودھری مشتاق صاحب چودھری قطاب صاحب چودھری قیوم صاحب اور بھی جتنے پائی اس محفل جائے اللہ پاک انہوں کی خوش آمدید آخر ہیں ساڑھے پائی برکوتو میرے نال راجہ صداقت صاحب کسی تعارف نے بتا جنہی جنہوں نے عرصے دراز تو بزرگاں نال اچھے تعلقات انہاں دی وجہ نال کچھ عرصہ جڑا ماڑا بھی تھوڑا جا گزریا بزرگاں نال انہاں دی وجہ نال اور ساڈے نال بھائی راجہ امانت عثمانی صاحب آئے تھوڑا ہی عرصہ ہے اس فیلڈ وچ اتنا کوئی میں بڑا شرخانہ جس طرح باقول میاں صاحب نے میرے نالو ہر کوئی بہتر میں انیچ اجانا تھوڑا بہتا شیر سخن دا کاٹا وادا جانا کوشش کرسا ایک دفعہ سارے دوست درود شریف پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی اللہ محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی ابراہیم انک حمید مجید کوشش کرسا شیخ صاحب میرے تو اچھے شرخوان ہیں اللہ پاک انہیں اور ترقی عطا فرمائے میں کوشش کرتا ہوں نثار یاور صاحب سے تو آواز کرنا آواز اس نے سرکار دستے ہیں بسم اللہ او تیرے نام تو ہے ابتدا میری کوئی شے نہیں ہے تیرے واسطے تو باہر کوئی شے نہیں ہے او وسیتا پر جا تو یا دور نے جوڑیاں دا
صدقہ حضور نے جوڑیا دا کر کچھ خاص عطا تو یا اللہ ادابے محفل تو بعد چاندی شیر ہم دے باری تعالی تاریخ اس خدا بزرگ کو برتار نہیں کہ جس نے قبضہ قدرتی چارے کی جاندار چیز نے روئی جڑا رات نو دن اور دن نو رات اچ بدل جانا اسنیاں حکمتاں کار سازیاں تے کسے شہر میں خیال سرکار دسنے ہیں مولا اے سب تیریاں کرم نوازیاں نے اے سب تیریاں کرم نوازیاں نے میں وقت کیسا جتے وچ عمر الیاس گزرے ورنہ نہیں ہے مولا تیری مکان جوگا محفل غاتو بعد تعریف اس خدائے بزرگ برتار نہیں جس نے قبضہ قدرت و جار جاندار نہیں روح ہے جڑا کلنا پالا نارا اس مالک نشان شیر ناظر صاحب نے لکھیا آواز اشنی سرکار دستے دکھ کسا دے दुख किसे दे कौन मटा सकता दुख किसे दे कौन मटा सकता ओ जे कर दुख होए मटाए नैया पल्ला I'm
پہنچتا نہیں مولا يا جاب قانون تیرے مولا يا جاب قانون تیرے اوئے کچھ وگاڑنا ہے کچھ اے سوارنا ہے اکو بیر اندار او میرا مالکا اکو بیر اندار دوئے قدم ترنا ایک نوٹو بنا ہے دوجہ نوٹا جے کوئی منگے جے کوئی منگے موت تا نہیں مردا اے جے کوئی منگے یاد تا مارنا زندیاں کسے نو رکھنا ہے سکھ دے کے کوئی ایک نو غربت نہیں آگ وچ ساڑنا میرے مالکا زندیوں کسے نو رکھنا ہے سکھ دے کے ایک نو غربت نہیں آگ وچ ساڑنا ہے تہور کڑی گل پیا بنا آگ وچ کریں آباد دنیا اوئے کدرا وسنے اوئے شہر اجاڑنا ہے تیر کے زانا وچ کدرے اگائے سبزا و گلستانا جو شجر اکھاڑنا میں اور کے زانا وچ کدرے اگائے سبزا اے گلستانا جو شجر اکھاڑنا میں تکا سب نبی نظر فرمائی جانا او پردے داراں لچاراں نو سرو ننگیاں گلی کوچے بازاراں پرائی جانا روندا تکو میرے سجنو روندا تکو جگوب نہ رہ سکے آئے مدتا بعد یوسف مالائی جانا ہے منگی شجر دے کولو پانا جس نے اس نو آرے دے نال کرائی جانا ہے حضرت نو کشتی ڈبویا پے پانی ترائی پرائی بچائی جانا ہے حضرت علی دن ماجد رہ جاتی ڈبیا سورج پھر پرتائی جانا ہے حضرت علی دن ماجد رہ جاتی ڈبیا سورج پھر پرتائی جانا ہے آخر دیگرام دن میں حضرت علی دن ماجد رہ جانتی ڈبیا سورج پھر پرتائی جانا ہے او نشتر اپنے محبوب دی خاص خاطر
تیری اپنے محبوب دی خاص خاطر او آدم واسطے کی بنائی جانا حمد باری تعالیٰ سبحان چاند ایک شیر نات نے زمن سو دوستان پیش نظر کرنے ہوں
سرکار نی نال ایک رات نی بلکہ تا زندگی بھی لگے رہی ہے ساری زبان نی اتنی سکت نی کہ ایسا بیان کر سکا بطور حاضری چاندی کی شیر سندوستانی پیش نظر کرنے ہاں شیر جناب ساڑھے علاقے نے بڑے اچھے شہر جناب خان الیاس خان صاحب انہوں نے لکھا تے گواز بھی دیا کیا اللہ اللہ کرم مدینہ والے منہ کر کے اللہ کرم مدینہ والے منہ کر کے میں تا توڑ نہ توڑ نہ مر ہوئے جو مختصر حمد و تعالی بعد تعریف آقای تاجدار مدینہ حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان وچ اللہ پاک اس نعت دے صدقے سارے بزرگ مرحوم قیدی نور علی صاحب کے اللہ دی بارے رحمت دی جگہ عطا فرما 1944 ہی لے کر 13 نومبر 2023 تک جڑا وقت سرکار نے گزریا اللہ پاک کوئی بھی غلطی ہوئی اللہ پاک نے معاف فرمایا بڑا چنگا وقت گزاریا بزرگاں نعت نشیر خان الیاس صاحب نے لکھیا جو تعلق گزر خان نال سرکار نے آواز اس کی خانے خانے کعبے دا کرن طواف کیا خانِ کعبے دا کرن طواف کیا او اجرِ اسود نال لایا تے شکر کیتا سرکار نے کھڑا یوکے ہائے جتو نہ تا سنایا تا شکر کیتا Thank you.
بڑی اچھی نعت پیش ہوئی. ایک دو بول اس نعت نے میں پیش کرنا ہے, اس نے تو بعد پھر چند ایک بول وہ چھوڑے نے میاں صاحب نے, تو پھر جس مقصد واسطے اکٹھے ہوئے ہیں پھر واقعہ مواد شعر پیش کرسا. دیوانہ عشق زار دیوانہ مدینے پاک جی دور بیٹھا تڑپنا, کہ میں بھی مدینے پاک کی جاؤں, سرکار نے روزے مبارک نے زیارت کرا جانیا کی بوسے دیا, اللہ پاک اساں تو سارے نے خواہش پوری کرا اور اس دار میں حاضری نصیب فرمان. پجے نہ تساں ہوندے آقا جی آندا ککھ نہ سی, خاطر تساں دی زمین آسمان بنیا. تیسے دولی کا سرکار فرمانے اور تارا برساں دی بنی ہے رات کو, تارا برساں دی بنی ہے رات کو, تارا برساں دی بنی ہے رات کو, تارا برساں دی بنی ہے رات کو. بھائی اس تو بعد کی طالب میں اور دوسرا تو سایہ دتا ہوں قرآن بنیا. ایک دو بول اس نات میں پیش کرنا ہے تو دیوانہ کچھ اس طریقے نال ایک آواز کرنا, ہن تیرے روزے تیرے روزے تیا مدینہ بھی چران والیا, مدینہ بھی چران
ਕਬਰ ਦੀ ਕਾਲੀ ਮੈਂ ਸੁਣਿਆ ਓ ਤਿਆਨੇ ਆਣਾ ਹੋ ਜੀ ਤੇ ਮੁੰਡੇ ਕਮਲੀ ਕਾ ਨਾਤੀ ਜੀ ਬਣੀ ਭਾਈ ਗੁਰਜੀਤ ਤੋਂ ਨਾਲ ਨਾਲ ਸਾਂ ਕੀ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਸੁਣਾਉਣੇ ਮੈਂ ਵੀ ਨਾਲ ਨਾਲ ਨਕੀ ਸ਼ੇਰਾਂ ਲਈ ਤਾਦ ਵਿੱਚ ਨਾਤ ਦਾ ਸ਼ੇਰ ਕਿਸੇ ਦੀਵਾਨੇ ਦਾ ਖਿਆਲ ਸਾਡੇ ਭਾਈ ਰਾਜਾ ਸਦਾਕੁਰ ਸਾਹਿਬ ਸਾਡੀ ਬਾਤ ਵਿੱਚ ਅੱਲਾ ਪਾਕ ਇਹਨਾਂ ਕੀ ਲੰਬੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਤਾ ਫਰਮਾਉਣ ਇਸ ਸਫ਼ਰ ਨਾਲ ਆਗਾਜ਼ ਵਿੱਚ ਰਹਿੰਦਿਆਂ ਇਹਨਾਂ ਕਾਫੀ ਸਾਥ ਦਿੱਤਾ ਅੱਲਾ ਪਾਕ ਇਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਰਕਤਾਂ ਪਾਉਣ ਔਰ ਸਾਡੇ ਭਾਈ ਰਾਜਾ ਰਹਿਮਾਨੀ ਸ਼ੇਰ ਨਾਤੀਆ ਦੀ ਮੋਨੀ ਲਿਖਿਆ ਆਵਾਜ਼ ਇਸਦੀ ਸਰਕਾਰ ਦੱਸਦੇ ਆਰਜ਼ੂ ਆਰਜ਼ੂ ਆ ਮੋਲਾ ਖੁਆ ਬੰਦਰ ਆਰਜ਼ੂ ਆ ਮੋਲਾ ਖੁਆ ਬੰਦਰ ਉਹਦਾ ਸਿਕਵਾਰ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਾਲੀ ਕਮਲੀ ਬਾਵੇ ਰਹਿਣੀ ਯਾਦ ਸੀਗੀ ਕਦਾ ਕਦਾ ਕੋਲ ਬਿਠਾਈਦਾ ਇਹ ਕੁਛ ਸੁਣਾ ਲਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਸੀ ਉੱਥੇ ਤਾਂ ਉਹ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਪਹੁੰਚਣੀ ਲੇਕਿਨ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਬਾਵੇ ਰਹਿਣੀ ਆਵਾਜ਼ ਵਿੱਚ ਹੈ ਇਹ ਸ਼ੇਰ ਪੜਾ ਚੁੰਮ ਚੁੰਮ ਫੇਰ ਚੁੰਮਾ ਉਹ ਖੁਸ਼ਬੂ ਤਾਰ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਾਲੀ ਕਮਲੀ Thank you.
چل جا جناب چاند بول رومی کشمیر ارسے کھڑی اج میں محمد بخش رحمتہ اللہ علیہ سرکار میں تو دوستاں پیش نظر کرنے ہیں اس نے تو بعد پھر اوے دل پریشان تے فون کر کے اوے دل پریشان تے مینوں فون کر کے اوے دل پریشان تے فون کر کے مینو ملن ملان لئی سدنے سن کول بال کے خوشی دے نال مینو نئی تازی سنان لئی سدنے سن دردی سمجھ کے مینو خاص اپنا دکھی درد دکھ درد بندان لئی سدنے سن دل دا رشتہ صداقت سی نال میرے میرے اتے شفقت فرمان لئی سدنے سن آخری شیر آپ آوے رنگی دعاست ہے چودھری نور لائی ہے دعا میری چودھری نور لائی ہے دعا میری رب جنت دیوے اعلی مقام تینوں چودھری نور لائی ہے دعا میری رب جنت دیوے اعلی مقام تینوں نبی پاک دا درشن نصیب ہوئی پورو ملک پہ کرن سلام تینوں اہل بیت دی بزم وچ بہ جاویں اہل بیت دی بزم وچ بہ جاویں اتھی دیوان او کوسری جام دینو ٹھنڈی تربت صداقت نصیب ہوی ٹھنڈی تربت صداقت امیش رویں خدمت واسطے ملن خدمت واسطے ملن خدام دینو